hypnotized by the sounds I'm breathing in. Hold tight, chemicals. این مکانی هست که دسته فوتزال سپر در اینجا آمادگی‌های خود را به موسم نو شروع کرده است. سپر امسال تصمیم دارد عنوان چمپیونی را دیگر باره برگرداند و به این خاطر هیئت دسته آهسته آهسته پره می شود و هم به دسته سرمربی نو متخصص خارجی دعوت کرده شده است. ما با شهر باستانی خوجند آمده ایم و در برنامه فوتبال تاجیک این همه را برای شما پیشکش میکنیم. سپر به خاطر غالبیت در چمپیونات امسال عنقریب تمام هیئت خود را عوض کرد، اما تغییرات اساسی در کرسی سرمربیگی به عمل آمد. همکنون سپر را متخصص پرتجربه سربی دیان دیدویچ راهبری میکند. مقصد ما نیز دعوت سرمربی به دسته سپر از خارج آن بود که کمتر باشد هم برای سطح فوتزال تاجیک یک نوآوری دیگر داریم، چون ما با تیمی که حالا تیاری دیده ایستادیم به موسم نو میخواهیم چمپیونی را به دست آوریم و تمام مشکلاتی که در ما بود برای رفع این مشکلات ها مربی نو از سربستان گویم، از دولت سربیه دیان دیدویچ را تکلیف نمودیم تا آن به بازیگران ما، به تمام آن فوتزالیستان ما آن تجربه که خود داشت با دیگر تیم هایی که تجربه زیاد گرفتگی بود با این بچه های ما نیز کمتر همون از هم تجربهش رای کند. هدف این که میخواستیم هم یک بچه ما یک طرز کاری متخصصی خوب رو بینن، یک تجربه خوب شود. بعدا خیلی که پیش گفتگی بودیم هر سال دو بودن به دل ما زد. خواستیم که همین سال جدی‌تر کار کنیم و همین سال عنوان چمپیونی رو اشغال نماییم. Before we start training, Перед тем, как начнем тренировку, one of you have to explain strategy from out Milano. один из вас No, Milano, Italia. сейчас должен будет объяснить стратегию Милано. با گفتی مؤسس دسته ظفر رحمانوف سپر به موسم نو آماده است. دسته به موسم نو خیلی که دیده ایستاده تیاری دیده ایستاده است. آمادگیش در بازی هایی که اول میشد در همونجا دیدن ممکن است، چون برای تمام آن شرایط هایی که وابسته به تیاری دسته به موسم نو بود از طرف ماموریت، از طرف راهبریت و از طرف شخصانی متصدی جابجا گذاری کرده ایستاده است. ما یک روزی تمرین دسته نو سپر را ثبت کردیم و برخی از تغییرات ها را در تاکتیک کاری سرمربی نو دریافتیم. Ball is with you, okay? This player go full sprint. Now, if this player no follow, pass him. با گفتی خود فوتبال بازان آنها نیز برخی از نوآوری ها را در مشق احساس میکنند. سرمربی نو خیلی تجربه کاری دارد در چند کلوب‌های مشهور، خیلی مشهوری اروپا گفتم ممکن است. خیلی جدی قبول کردیم و یک کارش نو اصولی کارش فوتزالی نو می باشد. نوآوری یک همین که بازی بودگی ما کمتر با تیزتر شد، کمتر نه تیزتر شد بازی ما. Сурат пайда карт возьму. Мы однозначно изменили именно с точки зрения тактического
плана у нас полностью сейчас полностью идет агрессивный футзал. Это в основном прессинг на чужой половине поля. بعد از آمدن این متخصص چطوری که گفتم از تمرین‌های اولینش معلوم بود که این شخص یک چیزی نو وارد کردن می‌خواهد. بازی خودی تیم معلوم که به زبان روسی میگن ترودایونکی که مهنت زیاد را طلب می‌کند. بازیگرها باید در یک جا نیستند. این فوتبالی که الان این مربی می‌خواهد جاری نماید، این تاکتیک در عموما در جهان عین حال مشهور است و عملی گردیده است. تمام تیم‌های مشهور عالم با همین تاکتیک الان باز دارند. دیدویچ که در سابق با دسته‌های مشهور کار کرده است، آمدن به سپر را دعوت نو در فعالیت خود می‌داند. It's a new call and big challenge for me, and I want to also prove myself here like I prove myself in another country. Да, это для него большой вызов, и он хочет показать себя, как и в других странах. مطابق با اسلوب کاری دیدویچ با دسته بازیگران نو دعوت می‌شوند. همین طریق سربان دسته منتخب فوتبال کشور منصور ارگاشف نیز با سپر شرطنامه کاری به امضا رسانید که این بار دیگر از آن دلالت می‌کند که سپر امسال تنها برای چمپیونی مبارزه خواهد برد. پس از آنکه دیان دیدویچ را دعوت کردیم، ما به دسته حلیموف شوکت، یکی از بازیکن‌های بهترین تیم ملی تاجیکستان، بعداً کاپیتان تیم ملی تاجیکستان منصور ارگاشف را دعوت کردیم. بعداً پس از آن یک دروازه‌بان خیلی که همگان خبر دارند از دروازه‌بان از جمهوری اسلامی ایران، دروازه‌بان تیم ملی ایران را دعوت کردیم. دروازه‌بان احتیاطیش را، بله، دروازه‌بان احتیاطیش را دعوت کردیم. بعد دو نفر از تیم ملی جوانان تاجیکستان دعوت کردیم، از فوتبال کلان. البته هیئت دسته سپاهانتان قریب تماما قریب نه از نو یک 40% از نو شد و ممکن که باز یک دو نفر بازیکن در روزهای نزدیک به تیم همراه شوند. باوری داریم که همکاری ما هم برای تیم و هم برای شما یک فایده‌ناک خواهد بود. مقصد من آمدن به سپر این یک گرفتن تجربه کلان است و من امیدوارم که در این سال ما دستاوردی چمپیونی به دست می‌آوریم. تشکر زیاد برای دعوتتون. در دوام سال ما همکاری میکنیم و امیدوارم که به قوای بلند میرسیم. میتوان گفت که سرمربی آنچه و آن کسی را که میخواست برایش تعیین کردند و اکنون پیشش وظیفه به دست آوردن چمپیونی گذاشته شده است. یکم چمپیونی، دوم برآمدی خوب در لیگ چمپیون‌های آسیا. No, when I come here, I spoke with Mr. Khalid and Mr. Zafar only about one thing. We don't take care about second place. Когда он приходил, он общался с мистер Халид и мистер Зафар, и они говорили об одном, только стать чемпионами Таджикистана, а второй месте они не думают. دیدویچ اینجا مشکلی کاری نداشته، احساس غربت نیز ندارد، زیرا تاجیکستان برایش خیلی پسند است. یگانه چیزی که برای کارش اندک مانع ایجاد میکند این نبودن عائله اش است که با سبب تحصیل فرزندان نآمده است و دیگر ندانستن زمان که او الکی به آموزش آغاز نموده است. Он думает, что его семья приедет обязательно, чтобы посмотреть на эту страну, в Таджикистан. Ему здесь нравится. Do you like Hojjan?
Yes, of course. Да, очень. Что вам нравится? Как говорит, что вам нравится? Here it's important too much nature, and every person is like to see foreigners, and that is very important for me. I didn't have any small problem. I didn't have anything here. Here I feel like my home. Он говорит, здесь ему очень нравится, особенно природа. Люди очень уважительно относятся к иностранцам, это очень важно для него. И с тех пор, как он приехал, здесь у него не было никаких проблем. And I feel here like my home. Он здесь чувствует себя как дома. Я понял. Какие таджикские слова вы уже выучили? Do you know Tajik words, some Tajik words? Famidam. Fakat Famidam? Famidam. Вам успехов, удачи. Thank you. Good luck. Thank you. чанде пеш бо ибтикори сипар як мусобиқаи байналмилалӣ созмон дода шуд ки дар он дастаҳо аз узбекистон ва қирғизистон ширкат варзиданд. ба қарибӣ шумо як мусобиқаи байналмилалӣ баргузор кардед. хуб бо чӣ ҳадаф ин мусобиқаро баргузор кардед? дуруст дар ҳақиқат дар арафаи иди наврӯз мо тасмим гирифтем ки бо мувофиқа бо федератсияи футболи ҷумҳурии тоҷикистон як мусобиқаи байналмилалӣ гузаронем ва ин мусобиқаи байналмилалӣ дар оянда ҳамчун ин мусобиқа бояд анъанавӣ шавад, чун ҳадафи асосии мо дӯстигарӣ байни халқҳои Тоҷикистону, Ӯзбекистону, Қирғизистону ва дигар кишварҳои ҳамсоя ки бо Тоҷикистон ҳамсоя ҳастанд, мақсади асосӣ ҳамин гузаронидан буд. Ва мо аз ҷумҳурии Ӯзбекистон ду тимро даъват кардем, аз ҷумҳурии Қирғизистон низ тимҳо даъват карда шуданд ва боқимонда се тими дигар аз ҷумҳурии Тоҷикистони худ мо буданд ва ин мусобиқа бо як шукӯҳи шаҳамати хуб гузаронида шуд. Сипар чандум ҷо гирифт? Сипар ҷои дуюм албатта. Меҳмоннавозӣ кардед? Албатта, соли якум ки буд намешуд. онҳое ки дар атрофи номи Сипар ҷамъ омаданд усулан ҳамеша аз иқдомҳои давлату ҳукумат дастгирӣ мекунанд. ба ҳамин тартиб бо ибтикороти яке аз муассисони дастаи Сипар Сидиқ Сулаймонов дар шаҳри Хуҷанд як майдони болопӯшида бунёд карда шуд ва имрӯз дар ин ҷо бачаҳои академияи дастаи Сипар машқ мекунанд. мо ба ин ҷо омадем то бо машқи онҳо ошноӣ пайдо кунем. Сидиқ Сулаймонов, яке аз сарпарастони Сипар, мегӯяд ин варзишгоҳ дар чаҳорчӯби дастгирии ҳидоятҳои сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон ҷиҳати бунёди майдончаҳои варзишӣ ва тамоми шароитҳои ҳозиразамон бунёд ёфтааст. иқдом гирифтам ки ҳамин варзишгоҳҳо барои академияи Сипар бунёд кунам. дастгирии пешвои муаззами миллат ҷаноби оли муҳтарам Эмомалӣ Раҳмонро худам иқдом гирифта ҳамин ҳаракат кардам ки ҳамин ҷоба варзишгоҳи майда бошад ҳам бо меъёрҳои замонавӣ ва стандартҳои ҷаҳонӣ ҷавобгӯ карда созем ва мо додарҳо ду додари дигар ҳам ҳаст ҳамроҳ ҳар се мо соҳибкори инфиродӣ ҳамин иқдомо пеш бигирифтем ки ҳамин варзишгоҳ бунёд шаваду ҳамин кӯдакҳои ҳамин маҳаллаи мо ҷамоати Ҳайдар Усмон мо ҷамоати ки беҳад калон одам бисёр аст иқдом гирифтем маҳаллаи бачаҳо омада бо якбора ҳаминҷо варзишгоҳ таъмир гирину ва саломатишон хуб шаваду ва рушди ҳамин спорти тоҷик пеш бибаровад ва оянда ҳаракат мекунем ки ҳамин бачаҳо футболи нағз ёд гирину Тоҷикистони азизи моя дунёо муаррифӣ кунанд. бояд гуфт ин ҷо ду гурӯҳи наврасон машқ мекунанд ва ба гуфти мураббӣ Баҳром Ярматов академия аслан барои дастаи Сипари асосӣ футбол бозонро омода мекунад. як гурӯҳ аз 5 сола то 12 сола, гурӯҳи дуюмамо аз 12 сола то 17 сола. раванди машқ яъне ба рӯзҳо тақсим кардагӣ дар як ҳафта 3-4 бор машқ мекунанд ба гурӯҳҳо тақсим шуда.
برای بچه ها مشکل نیست مشقایی که شما میدین؟ نه این همش یعنی با سرمربی خودی سپریاک اساسی ما مصلحت میکنیم، از آنها مصلحت های مفید میگیریم و با آنها اون قوتی آنها که به همین چیز تیار باشند یا مطابق به وی جسمانی همونها تیار جسمانی همونها ما تمرین ها رو انتخاب میکنیم. خب همون برای بچه های 5 ساله 6 ساله که در اینجا مشق تمرین میکنن با بچه هایی که علاقه سن سالشون کلان است یا خیلی مشق گذرانده بشه، یعنی آنها چگونه قبول میکنن بچه هایی که 5 6 ساله هستن؟ برای بچه های 5 6 ساله یعنی ما من گفتم که گروه تقسیم شدگی با آنها علاهیده نقشه علاهیده با آنها تمرین های علاهیده میتیم، یعنی که به سن سال همونها مطابق اون سن سالی که 12 ساله 17 ساله این اونها سال مشکل ترن، یعنی به فهمیش اونها. هدف اساسی تنها آماده کردن فوتبال بازان برای دسته سپری اساسی؟ هدف اساسی گویم هدف اساسی ما همین برای تیار کردن فوتبالیستانی بهترین برای سپریاک و مقصد اساسی همین که این بچه ها بیکار نگردن. بسیار خوب. تا حال حاضر از همین دست پروران شما در دسته اساسی بازی کردند یا نه؟ در دسته اساسی بازی دارند، یعنی در وقتی پیش ما چون اکادمی نداشتیم، یعنی با نام سپر 2 بچه های جوان تمرین میکردند، از آنها 2 3 نفر حاضر مشق دارند، یعنی بسیار نفرها بودند ناز بودند اکنون مقصد خواندن رفتن به خارجه. خوش چگونه که در اینجا گفته شد از جانب سرمربی، اینجا بچه های 5 6 ساله هم مشق میکنند و حال حاضر ما با یکی از آنها شناس میشویم. چی نام داری؟ یوسف جان. من یوسف جان چند وقت شد که در اینجا مشق میکنی؟ 2 3 روز. من یوسف جان همکنون به اکادمی پیوسته است و من فکر میکنم که یک فوتبال کلان و یک تجربه خوب او رو در پیش است. خب مشقا برای معقولن؟ فوتبال دوست می‌داری یوسف جان؟ کجای فوتبال دوست می‌داری؟ нападающий بعد вратарь. нападающий هم وراتر ها؟ بسیار می‌خواهی همین حمله‌گر нападающий باشی یا که دروازه‌بان وراتر؟ вратарь. دروازه‌بان. بسیار خوب. خب اکنون یگان دروازه‌بان تو می‌شناسی؟ کدامش؟ ter Stegen بعد ماکسیمنکا. وا تر شتگن و ماکسیمنکا. تر شتگن در کجا بازی می‌کند؟ بارسلونا. ماکسیمنکا چی؟ سپارتاک. کلان شوی کی میشوی یوسف جان؟ فوتبال باز؟ در کجا میخوای بازی کنی؟ нападающий. در کجا؟ در کدام دسته؟ در سپر یا که در سپارتاک؟ دستی بارس. در بارسلونا. من دوستان عزیز یوسف جان میخواهد که در آینده یک فوتبال بازی ماهر شود و همچون حمله‌گر در دسته بارسلونا بازی کند. ما البته برای یوسف جان موفقیت میخواهیم و امید هم داریم که مثل یوسف جان 10 نفر نورس ما در دسته های گراند اروپا بازی کنند و ملت ما را اونجا معرفی کنند. یوسف جان ادامه میدیم برای تو؟ رفتیم. خوش دوستان عزیز انا اکنون نفر دیگر آمد. چی نام داری؟ اینها بچه هایی هستند که اصلا از همه بچه های خردسال این اکادمی هستند. چی نام داری؟ انس جان. چند وقت شد که مشق میکنی؟ یک ماه. خب فوتبال دوست می‌داری؟ تو با فوتبال کی آورد؟ دادات فوتبال دوست می‌داره؟ بسیار خوب. انس جان تو کلان شوی کی میشوی فوتبال باز؟ در کجا می‌خواهی بازی کنی؟ در همینجا. در دسته سپر؟ تو سپر دوست می‌داری؟ در باغچه بازی می‌کردی؟ در باغچه بازی می‌کردی؟ در باغچه بازی کردی چند گل زدی؟ 3 گل زدی. من انس جانم در باغچه بازی میکرده است و اکنون چون سن سالش اندک بالا رفت میخواهد که از همین روزهای اول با اکادمی سپر پیوست شود و البته که در آینده میخواهد فوتبال بازی بزرگ شود. در کجا میخوای بازی کردن؟ سپارتاک. در سپارتاک. دوستان عزیز من یک سیرت اینجا برای شما میکشویم. گپ سر این که همه مؤسسان دسته سپر اصولا مخلصان دسته سپارتاک مسکو هستند و همه آن چیزی که ربط دارد به سپر
با اسپارتاک مسکو هم ربط دارد. حتی همین به اصطلاح لگاتیپ سپر، یعنی همه بچه های اکادمی هم انقریب میخواهند که در دسته اسپارتاک بازی کنند، در دسته سپر بازی کنند و یک سری دیگه هم هست. در خوجند اصولا سپر را سپارتاک هم میگویند و ما با بچه های اکادمی آرزو میکنیم که آنها در دسته های بزرگ، نه تنها که در دسته اسپارتاک بلکه در دسته های بزرگ دنیوی هم بازی کنند. با انس جان در فوتبال کلان موفقیت. تشکر. رفتیم مشق ادامه میدهیم. اصولا سپر یک عائله واحد است که یک ایده از جوان مردان وطندوست را به هم آورده اطراف فوتبال جمع کرده است و امروز این جوان مردان بیرون از فوتبال نیز برخی از اعمال نیک را پیاده میکنند که شایان تحسین است. چند پیش شهر کنیبادام از آفت‌های طبیعی زیان دید و رهبریت سپر در رسانیدن کمک به مردم آسیب دیده کنار نماند. البته این چیزها بیرون از فوتبال است. وقتی که خبر دادند که در کنیبادام این آفت شد، چند نفر دوستان خبر دادند و از طرف ماموریت سپر، از طرف سرپرستان سپر همین اقدام گرفته شد که به کنیبادام سفر کنند و از احوال آن اهالی که مثلا به سرشان مصیبت آمده بود یک کمک خود را دراز کنند. Да, конечно, мы стараемся собираться командой в различных благотворительных акциях, и помимо того, что мы это делаем командно, мы помимо еще индивидуально, естественно, какие-то мы, если способны делать пожертвования, это само собой, это у нас очень, есть такое у нас в команде, есть на самом деле. зафар раҳмонов мегӯяд сипар аслан бо дастгирии ҳамин бачаҳои футболдӯст побарҷост. айни замон сарпарасти кулли сипар ин ҷамъияти дорои масъулияташ маҳдуди биотех ки дар яке аз истеҳсолкунандагони ватанӣ мебошад. баъдан боз ваям сарпарасти кул ҷамъияти саҳоми кушодаи соҳибкорбонк ва чанд нафар сарпарастон ин соҳибкорон мебошанд ки аз қабили сулаймонов сидиқхоҷа ки яке аз сарпарастони фаъол гӯеман мешавад, чун дар тамоми корҳое ки масалан сипар мехоҳад як кӯмаки худро ба ягон кӯмаки молиявӣ ки лозим шуд, албатта он кас як сангину шӯҳрат, як соҳибкори бо таҷриба و چند نفر همین دوستانی که در گردی ما جمع شدن از طرف علیف پولادجان، سلطان عبدالنعیم، شادی فتوح خان، عبدالله فیردوس البته که نماینده ما در شهر دوشنبه هستند، بیبیدوف شهرت، بسیاری کسا را ما نامبر کرده میتونم، اما جوانان جمع شدن که سپر تأسیس دادن و در تمام فعالیت مالیوی سپر نوبسته سهم خود را میگذارند. اما به هر صورت غالبیت در چمپیونات امساله فوتبال تاجیک و شرکت در بازی‌های لیگ چمپیون‌های آسیا از هدف اصلی و اصولی سپر میباشد که همه شروع از رهبریت تا مربیان و بازیگران با آن باوری دارند. ما حرکت میکنیم که چمپیون شویم، چون اون چیزی که از ما وابسته است، از طرف رهبریت وابسته است، شرایط مهیا کردگی به تمام بازیکنان، به مربی، به ماموریت، تمام شرایطی که برای چمپیون شوی مهیا کردگی. سپر обязательно станет в этом году чемпионом. ما خیلی امید بر آن داریم که همین سال چمپیون میشود، چون همین سال همه کوشش ما، همه جانبان به همین راه داده شدن که باید همین سال چمپیون شویم. That is only our target this season. We don't have another target. Only У нас только одна цель и стать чемпионами. ما یک روز پیراهن دسته سپر را ببر کردیم و آمادگی های دسته را به موسم نو پیشکش شما گردانیدیم. از صحبت با رهبریت دسته، سرمربی و بازیگران برمی آید که امسال سپر تصمیم دارد عنوان چمپیونی را به دست آورد.
و ما در این جوده برای دسته برای موفقیت را خواهانیم. برنامه فوتبال تاجیک در همین جا به انجام میرسد. فوتبال را دوست دارید و همیشه با ورزش بمانید. Who is the best?